शाह सैयद मीरान अच जड़ा न कवि नूर बखातिर द हुसैन पचकवि या खुदस्तर गो हयाश व तेरा या खुदस्तर गो हयाश व तेरा या हो पनाए जनकी कामनांक्षे तासु नजार शु दा ऊख ये दरमन जहरा दुस्माल के तासु पजम कई दा बिजा नची ओस तो हुसैन कारबला अजम की सवरो रो खबर ये कई आए मिने सर आया हुसैन Why wa mazluma husaina karbala mu baitulana yuragli karbala mu baitulana yuragli خپلن راتلو قسمت یورا وستلی حسین د کربلا ازم کی تای کمن بیژن مرد ما زهرا دے کمن بیژن مرد ما زهرا دے ز حسین یم د رسول اللہ د کلی مالرزی گ مسر گران خیل خنا دے مالرزی گ ماس گران خیل خنا دے ہائے دما خویندی لگوش پوتا دی رغلی ویا حسین عاشقانو مفی غوارن دی بیتا نا دی بیتا لگ سوچ وکا چی ای کربلا کربلا ننتا تا آغا بی بی راغلا بکرو پیچائن مارن والی دلی بلوطان تتلو خون مد پری گدی اور سپیا نو ما تلیارا دی نیولی وا کربلا ہورس پیا نو متا گرانا خور خاپا کا ٹول سفر کی ماسرا ندی جاڑی دلی آئے سکینا دو اکسا ہو سا پور جاڑی ماوڑا لوری دی ڈیرا جاڑا ولی مالرزا مالرزی گا کربلا زخو خلیل یمو قربانی بپتا وکم خولی خولی مارا وست امام حسن ورور کشر زوی دی دوا دا جامی می جوڑی دی روڑی آمتم یانو دورا و داری قسم و رسیم راشی دکو پی یاران من دی راسی دلی دم خوین دی کربلا لگو شپو تا پریگ داو آئی نور بچوک سی پتہران چوک شام پکلی
سید محمد آغستر گو گٹلاو مور پزرات حسین تا جاڑی دلی یا حسین.